اے کوئی بندہ پچھدا پیا آہدے کہ حضرت علی نے، حضرت ابوبکر صدیق نے ساری زندگی نماز ہتھ کھول کے نماز پڑھی ہے، چٹا کوڑ ہے۔ ذخیرہ حدیث دے اندر کہیں صحابی دا عمل کائنی جو ہتھ چھوڑ کے نماز پڑھدا ہووے۔ پاک پیغمبر دی ہک روایت موجود کائنی جو نبی سئیں ہتھ کھول کے نماز پڑھی ہووے۔ ڳل سمجھ آئی ہے؟ حضرت قبیصہ بن حلب دی روایت حدیث پاک وچ موجود ہے۔ پاک پیغمبر نماز پڑھدن تے ہتھ ٻدھ کے نماز ادا کرن۔ سڄے ہتھ نال کھٻے ہتھ کوں پکڑ کے نماز پڑھدن۔ ہتھ ٻدھ کے نماز پڑھݨا سنت ہے، نماز دے آداب وچوں ایویں ہے۔ جیڑھے ویلے نماز پڑھو، ہتھ ٻدھ کے ادا کرا ہے۔ حضرت علی نے جیڑھی نماز ادا فرمائی ہے، ہتھ ٻدھ کے نماز ادا فرمائی ہے، فرض ادا کیتے یا سنت ادا کیتی یا واجب ادا کیتے، عید ادا کیتی یا جنازہ ادا کیتا، حضرت پیغمبر نے اپݨی مبارک زندگی دے اندر ہک نماز نہیں بلکہ ہک رکعت وی ایسی نہیں پڑھی جو نبی نے ہتھ کھول کے پڑھی ہووے۔ ہک رکعت وی پیغمبر زندگی چ نہیں پڑھی ہتھ کھول کے۔ جݙاں وی نماز ادا کیتی، ہتھ ٻدھ کے نماز ادا کیتی ہے۔ تساں وی نماز ادا کرا ہے تاں ہتھ ٻدھ کے نماز ادا کرا۔ صدیق اکبر پڑھدے ہن، ہتھ ٻدھ کے پڑھدے ہن۔ حضرت عمر پڑھدے ہن، ہتھ ٻدھ کے پڑھدے ہن۔ حضرت عثمان پڑھدے ہن، ہتھ ٻدھ کے پڑھدے ہن۔ پیر علی نماز ادا فرمیندے ہن، ہتھ ٻدھ کے نماز ادا فرمیندے ہن۔ ڳل سمجھ آندی پئی ہے؟ ویسے تساں حضرات عقلی طور تے سمجھݨ دی وی کوشش فرماؤ۔ تساں جو ہݨ آئے ہو، ہتھ ٻدھی آئے ہوے؟ الاؤ۔ ودے رہندے ہو بازار، ہتھ ٻدھی ودے رہندے ہو؟ ول ویسو، ہتھ ٻدھ کے ویسو؟ جلدی الاؤ یار۔ رات کوں سمسو تے ہتھ ٻدھ کے سمسو، سویرے اٹھسو تے ہتھ ٻدھ کے سمسو، ہتھ ٻدھ کے اٹھسو۔ میرا پیارا، ہر ویلے بندے دے ہتھ کھلے ہوئے ہوندن۔ بازار ونڄو، ہتھ کھول کے ونڄو، آؤ، ہتھ کھول کے آؤ، جلسے تے آیو، ہتھ کھول کے آیو، ول ویسو، ہتھ کھول کے ویسو، دکان تے ٻہسو، ہتھ کھول کے ٻہسو، تساں دفتر ویسو، ہتھ کھول کے ویسو، جیڑھے ویلے مسجد آسو، ہتھ کھول کے آسو، جیڑھے مسجد دے اندر داخل تھیسو تے نماز the time تھیسی، امام آکھسی اللہ اکبر، تساں تکبیر تحریمہ آکھ کے ہتھ کوں ٻدھ ݙیوݨن تاکہ پتہ لڳے کہ نماز دے اندر ہتھ ٻدھݨ دا حکم ہے۔ ہتھ چھوڑݨا بندے دی عادت ہے تے ہتھ ٻدھݨا میرے رب دی عبادت ہے۔ ہتھ چھوڑ۔